ਕਿਉਂ ਰੁਕੀ ਸੀ ਤੇ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਨਾ ਠੀਕ ਹੈ ਨਾ ਢੇਰ ਸਾਰੇ ਰਲ ਗਏ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਵੀ ਪੜ੍ਹਨਾ ਸੌਖਾ ਹੀ ਜਾਂ ਔਖਾ ਬੰਦੇ ਆ ਦੇ ਕਿਵੇਂ ਸਵਾਰੀ ਇੱਕ ਤੇ ਹਜ ਸੱਤਰ ਕੋਈ ਮਕਬੂਲ ਉਹਦੇ ਮੀਨਾਏ ਇਹਦੇ ਕਰਬਲਾਏ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਪੁੱਛਦੇ ਇੰਜ ਕਿਉਂ ਹੈ ਉਹਨਾਂ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਹੈ ਤੇ ਕਿਹੜੇ ਰੰਗ ਦਿੱਤਾ ਹੈ ਹੁਸੈਨ ਕਿਆ ਹੈ ਐਵੇਂ ਘਬਰਾਵੇ ਨੇ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹ ਸਬੂਤ ਦਿੱਤਾ ਕਲਮੇ ਖਸਾਰਾ ਲਿਆ ਇੱਕ ਨਬੀ ਨੇ ਕਲਮੇ ਖਸਾਰਾ ਲਿਆ ਇੱਕ ਨਬੀ ਨੇ ਕਲਮੇ ਹੈਰਾਨ ਹੋਣਾ ਵੀ ਉੱਥੇ ਸਿਰਫ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਤਾਂ ਹਰ ਸ਼ਹਿ ਕਰਬਲਾ ਚੁੱਕੀ ਗਈ ਹਰ ਸ਼ਹਿ ਜਿਹੜੇ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ ਇੱਥੇ ਫਕੀਰ ਦੀ ਸਦਾ ਤੋਂ ਹੈਰਾਨ ਨਜ਼ਰ ਅੱਲਾਹ ਹੁਸੈਨ ਇੱਥੇ ਵਾਲੀ ਸਦਾ ਯਾਦ ਉੱਥੇ ਵਾਲਾ ਕਰਬਲਾ ਵਾਲਾ ਮੰਜ਼ਰ ਮੈਂ ਜਿੱਥੇ ਹਿੰਦੂ ਉੱਥੇ ਈਸਾਈ ਝੁਕੇ ਪਏ ਨੇ ਮੌਲਵੀ ਜਿੱਥੇ ਮਾਤਮ ਕਰੇ ਦੇ ਪਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੱਲ ਨਾ ਆਈ ਉਹ ਕੋਈ ਆਦਿ ਨਿਰਦਿਤ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਉੱਥੇ ਉਹ ਮਾਤਮ ਕਰੇ ਦੇ ਖਲੋਤੇ ਇਹਨਾਂ ਅੱਖੀ ਨਾਲ ਜਿੱਥੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਮਜ਼ਹਬ ਉੱਥੇ ਝੁਕਿਆ ਪਿਆ ਮੁਸਲਮਾਨ ਉਹ ਕਲਮਾ ਪੜ੍ਹਦੇ ਇਹ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਇਹ ਸ਼ੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਕੰਮ ਹਕੀਮ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹ ਦੇਣਾ ਇਹ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਇਹ ਸ਼ੇਰ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਇੱਥੇ ਪੜ੍ਹ ਕੇ ਨਾ ਬਸ ਮੈਂ ਉਹ ਕਸੀਦੇ ਪੜ੍ਹਨੇ ਨਾ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਤੁਸੀਂ ਕੀ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਜੋ ਕੁਛ ਬੰਦ ਕੀਤਾ ਹੈ ਇੱਕ ਚਾਫੀਆ ਰੋਕ ਕੇ ਭਈਆ ਸ਼ੇਰ ਪੜਨ ਦੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਚਾਫੀਆ ਸੁਣ ਗੱਲ ਕਰ ਪਿਆ ਦਾ ਇੱਕ ਕਲਮਾ ਫਕਤ ਪੜੇ ਤਾਂ ਮੁਸਲਮਾਨ ਘਰਾਨਾ ਇੱਕ
ایک کلمہ فقط پڑھے تو مسلمان گھرانا ایک کلمہ فقط پڑھے تو مسلمان گھرانا ایک کلمہ کے پڑھتا ہے مگر سارا زمانہ یا حسین مرحبا یا حسین سب تو پہلے پاک بطول نے پڑھے اور مجمع کیسا ہی دو بیٹھے ہیں جنت دے سردار حسن مولا حسین مولا نال انہاں دی نو پاک بھیڑا ساڈیا سینا اے مجمع پاک بطول نے سجے فرمایا میں ان قریب بابے کول چلی جاسا میرے بعد تہاڈا بابا علی ایک شادی کرے سی او میری ہم نام ہے انہوں ماسی نہیں سجنا انہوں اما سجنا وہ ایڈی شان علی ہے تو سا جنت سردار انہوں ماں سڑے سو میری وصیت یاد رکھے تھے وہ بیٹے تا وہ بیٹے دی ماں سڑی دی راسی لیکن ایک بیٹا ایسا ہو سی وہ میں اللہ کو منگے اون دا نام ہے عباس رکھ چھوڑے او میں اج اس عباس دا قصیدہ سناواں او جڑا میں اللہ کول منگے اس مینوں کیسا عباس عطا کیتا اے اس ویلے دا قصیدہ اے اجے عباس مولا بھی زہرن دنیا تے نہیں آئے اور انہاں دی پاک اما بھی اجے مولا علی دے ویلے نہیں آئے ٹھیک ہے نا اس ویلے دا پڑھن والی پاک بتول ہے اور میں ایک قصیدہ خود پڑھ کے بڑا لطف رائے لے رہے ہیں آج کل کہ کیا بات ہے اس میں ڈھیر سارے مسئلے حل کیتے ہیں کیونکہ آسان ممبر جو ملے نالے میں سیدی ہو ہوں میرا کام میں اے تو میسج پہنچا ہونا بنے آتا ہے اور جڑے تھوڑے بھٹکے بنے سیدھے ہو ہیں میسج یہ قصیدہ ہے پاک بطول نے حسن اور حسین بادشاہ نال کر گل کی تھی نبی کے بیٹو میں اپنے بیٹے کی شان تم کو بتا رہی ہوں نبی کے بیٹو میں اپنے بیٹے کی شان تم کو بتا رہی ہوں گل حکیم صاحب بہت وڈی ہے بابا جی بہت وڈی گل ہے حسن اور حسین نو اکھے نبی کے بیٹو عباس تو اپنا بیٹا کہے پتہ نہیں بندے کیا سکتے ہیں بندے کے بیٹو میں اپنے بیٹے کی شان واہ واہ آلیہ سین دا پردہ کون ہے سرکار عباس ذرا سا پردہ اٹھا رہے ہیں جڑا پردہ اٹھے وہ دعا نال حجاب اللہ کون ہے بی بی پاک
نہ لقب حجاب اللہ تو میرا بھائی بھائی میری سینے حسنین نو سامنے بٹھا کے یہ کو جا کے حجاب